محمد حنیف آگوش مرشتوں شکارا آہو گردانا مول گلستان و گر و گیابانا چم و شانگ داتا ہما شانا چل سوار پیدا کے نمایانا شما چکس سے اتگ منی نگر پاما آ شکار دیم و انداما چو منا جواب داتا مڑا دارا بی بی زیتون و ماہ رخساروں چل دیگے دکتر گونے منا غیرت و حیا دارین پت منی ارمنا میں فوج سردارین ای بت پرستی میں عادت و کارے اگر مردی کما گما کا زبردستی کتنا ہو جنگا نید میں دلا سستی محمد حنیف صاحب دستگیر کنی لالا مالکائیں چوتی شکر گالا برین برزا ودا مدینہ بالا حکم تقبیرہ برکت دورکتا لالا ہوش منی سالوں کی سرے گشتا موتی بانز محفلہ کپتوں وقتی ہوش کرتا سوار بوتکوں رہانی وقاف شولا ساچتا نریاں من دوسد نیلا نو منا گتا ما تاروں کے شپے نیلا نو منا گتا تاروں کے شپے نیلا نو پدم نریاں دیم ترینتا مادرا چارے در اناگاہا بچ مرچی یہ کہ تہنا پیدن چلے سواری گو نئے دلو دراہا سی بچی طرح چی بوتا تو مرچی تہنا پیدا ہے سی ماسی میں سیل کا نام بوتا حکم تقبیرہ مرشتوں ہوتا آودا کوہ گرو گیا باناو چومنا جواب داتا مڑا داراو بی بی زیتون و ماہ رخسار موتا دستگیر کنی لالاو مالکائیں توتی شکر گالا شمنی امبر ساریا گتگن ماسا گو اے بنتی بالا دا بچی مبا سربار اب تگی روچا ماسی پتا کرتا پیکار اب تمی روچا نو رسولہ داتا سوجے اقرار نو منا گتگی پا واو زار بچ توائی تو اتگی آچی امبر برتگم دلو دراہا بی بی زیتونا کسی بچکا بیو ورو تاما پدا نریان ترین گرو گیا بانا بیو ورو تاما نریان ترین گرو گیا بانا ماسا گمن دیگے کرداری نکو سکون دانین بچوتی گلیں بیو ورو تامو گرو گیا بانا ماسا گمن زورتگا نریان درک کو دورانی یہ شپا تاچے سبی آستا باما دوچار کب تب گو بی بی گلندانا بی بی انیپ ہیں بلا مات کو سگا یہاں دوچار کب تب گو بی بی گلندانا کسی زیتو محمد حنیفی جنگا بی بی زیتون بوتگا بی ہوش اومنی جنگانی پیالا نوش نو ہفتگا جنگا گوما بکن دلگوش نو ہمیں بی بی زیتون پرائی مائی روبی چانڈ سر بنا نری نیا بی بی انیپا چست کوٹ آرتے کوٹے بارگایا آرو سے داتا گو بلند بکتا کی بڑا آنی گال منی بندن